گدار بلوچی۔ منی دوستاں، منی مہرواناں، ما اے کراچی شہر نشتگ ایں، ما ترتاب کنیں وتی سنگتاں، وتی دوستاں وغیرہ، بلے ما چاریں کہ مکران ءَ چہ اتکگیں مردمے شہرا کہ نشتہ، آئی چے کتا، آئی وتی فیملی واسطہ چے کتا، آئی وتی جند واسطہ چے کتا۔ منی کشا نشتہ عبدالقدوس۔ ما عبدالقدوس ءَ جست کناں کہ عبدالقدوس، تو بالچہ ءِ مردمے ئے، کراچی ءَ اتکگ ئے نشتگ ئے۔ کراچی چونیں شہرے تئی ہیالا؟ السلام علیکم۔ کراچی باز بہتریں شہرے۔ ما 1990 ءَ را چہ مسقط ءَ اتکگیں۔ ما چہ مسقط ءَ آہگا چہ ادے آہگا ما باز پریشان بوتگیں، بلے ما اتکگیں کراچی ءَ نشتگیں۔ ما کراچی ءَ چہ باز فائدہ چست کتا، کم نہ بلکہ انتہائی فائدہ چست کتا۔ و مئے سنگت و ساری اتکگاں گوں مارا چہ مسقط ءَ، آہاں اودا شتا مکران ءَ گاڑی زرتا، پک اپے زرتا، چیزے زرتا، آہاں بھی مئے مطابق ءَ زر گون بوتا۔ بلے آ مرچی انچو پریشان آں و انچیں پریشانی حالت ءَ گوازینگا ہاں۔ مئے اوں زر ہمینچو بوتگاں کہ ما اے کراچی ءَ اتکگیں، ما اے شہری زندگی دیتا، ما شہر ءِ کاروبار دیتا، ما زانتا کہ ادا جستیں نندگ بالکل جائزیں و ادا نندگا چہ تو فائدہ چست کنے۔ ترا اے شہر توکا چی فائدہ رستا؟ منا اے شہر توکا سک فائدہ رستا، یکے منی گونڈواں ونتا، یکے منی جستیں دو بچکا گونڈواں ونتا، جنکواں ونتا، و باز ادا منی جندارا باز فائدہ چست کتا کہ ما ادا شہری ماحول ءِ توکا اتکگاں، ما شہر ءِ مردم دیتگاں، ما شہر ءِ مردمانی کاروبار دیتا۔ ما بھی زیادہ مکران نیمگا توجہ نہ داتا کہ اودارا کاروبار ہچ وڑا نیستیں۔ پرچا مکران وتی ہاکیں۔ مکران منی ہاکیں کہ مکران ءَ ای سہولت کہ ادا ترا رساں، ترا مکران توکا ہچبر نہ رساں۔ زبردست۔ منتوار ایں عبدالقدوس تئی کہ تو مارا گوما شیئر کو وتی دوستان اللہ شمارا سلامت۔